پہلے تاں سب دوستاں دا ٻہوں ٻہوں شکریہ، خاص کر شاہ سائیں ہوݨی دی اے ساری صلاحیت ݙیکھ کے میکوں لڳا کہ ایہو جیہے ہک ݙو بندے ساکنے ہوندے تاں ساکوں وی انسٹیٹیوشن دی شاید ضرورت نہ پووے ہا۔ انسٹیٹیوشن دا مطلب اے ہے کہ اساں 40، 50 سال تاں آئیڈینٹٹی دے کرائسس وچوں گزرݨ، اوکوں منواوݨ دے ایندے وچ لنگھ ڳئے۔ آئیڈینٹٹی دی جیڑھی پولیٹیکل ٹرانسفارمیشن دا ویلا ہے، تیں ویلے تھوڑے سارے نال پرابلمز ٻہوں سارے درپیش تھئن کہ پولیٹیکل ٹرانسفارمیشن ایندی کن تے تھیوے، رائٹ ونگ والے پاسے تھیوے، تساں پیپلز پارٹی نال کھڑو، تساں نون نال کھڑو، پی ٹی کہیں نال کھڑو۔ ساݙی پولیٹیکل ٹرانسفارمیشن یا کہیں کوں جوائن کرݨ دی جیڑھی صلاحیت ہے، او بڑی تتر بتر تھی ڳئی۔ تاں میں اے سمجھیندا ہامی کہ پیپلز پارٹی ہی ہک ایسا فورم ہے جیڑھا سارے مقدمے کوں سینیٹ تک پہنچاوݨ وچ، پارلیمنٹ دے وچ اوندی ریکگنیشن، تاں اے سارے ہک وݙے فورم دے اتے اساں، تاں سو پیپلز پارٹی، میں کجھ سپیچاں وچ ڳالھ کیتی، دوستاں نے اوکوں ہائی لائٹ کیتا کہ پیپلز پارٹی ہی اتھاں تل وطنیاں the defence line ہے، انہاں دا دفاعی مورچہ ہے۔ تاں باقی انسٹیٹیوشن ظاہر ہے جتھاں جتھاں کوئی انسٹیٹیوشن تھوڑے ٻہوں ریکگنائز تھئن، اسلامیہ یونیورسٹی دے وچ یا ملتان دے وچ یا گومل یونیورسٹی دے وچ، اتھاں تھوڑا تھوڑا بڑا کم تھئے۔ باقی اساں آپ کم کریندے ودے ہیں۔ سائیں حفیظ صاحب ہوݨی ٻیٹھن تھئے، نذیر سائیں ہوݨی ہن، شاہد ہوݨی، سارے دوست، کہ اساں آپ ہی اپݨی کتاب چھپیندے ہیں تے گھر گھر ونڄ کے اوکوں مفت ونڈیندے ہیں۔ ایندے وچ ساݙی کوئی سٹیٹ سرپرستی نہیں کریندی۔ تاں سو سٹیٹ سرپرستی اگر ساݙا اپݨا کوئی پروونس ہووے، اپݨی کوئی جاہ ہووے، اوندے کوئی ادارے ہوون، انہاں دے کوئی فنڈز ہوون، تاں سارا ٻہوں سارا مٹیریل ایسا ہے جیڑھا مطلب ہے او سندھیالوجی ڈپارٹمنٹ وچ تاں پئے سارا خزانہ، ساری تاریخ، سارا تمام چیزاں۔ ساکنے ایں واسطے موجود کونی کہ سارے اساں انسٹیٹیوشن لیک کریندے۔ تاں سو جے بورخیس آہدا ہے کہ بھئی کوئی شاعری، چانڈیو صاحب ہوݨی فرمیندے ٻیٹھے ہن، پچھلے 1000 سال توں شاعری دے غلبے چوں اساں لنگھدے پئے ہیں، اینڈ سٹل اوندے وچوں ہی۔ تاں بورخیس دی ڳالھ ہے کہ شاعری ٻہوں وݙی شے ہے، it is something divine۔ تاں شاعری کوں جتنے تئیں اساں کوئی اچھی نثر لکھݨ دے وچ کامیاب نہیں تھیندے، تاں ساݙی زبان دا یا کہیں وی زبان دے پک یا اوندی میچورٹی دا او ڈیولپ نہیں تھیندی۔ تاں شاعری دے مزے چوں لنگھدے ہوئے اساں نثر تک تاں کجھ کم کیتا۔ اوندے واسطے ضروری ہے کہ پہلے سارے قصیاں دے اتے کوئی ڈھیر سارا کم موجود ہووے، تاکہ ساری کہاݨی ویسٹرن لیگیسی کوں فالو نہ کرے، اپݨی نیٹیوٹی چوں ہی جوان تھیوے۔ تاں قصیاں دے اتے تھوڑا ٻہوں کم تھیا۔ پہلا کم اوہو ہئی جیڑھا قصیاں دا تھیا، ناتھ جی تھی، ٻئی ٻہوں سارے کتاباں۔ اوندے وچوں ساری کہاݨی نے ہک نواں موڑ، مطلب کہاݨی پیدا تھیوݨ لڳ پئی۔ شاعری تاں تھیندی پئی ہے، شاعری دا تاں کوئی مسئلہ کوئی نہیں۔ اتنے مہا لیجنڈز شاعر ہن۔ بس بہت سارے دوست ادھر ہمارے موجود ہیں جو سرائیکی زبان کو نہیں سمجھتے۔ ہم یہ ساری باتیں آپس میں کرتے رہتے ہیں، لیکن آج میں ویسے سندھ کسی اور اس کے ساتھ آیا تھا کہ تھوڑی دیر کینجھر کے ساتھ بیٹھوں گا، تھوڑا کارونجھر جاؤں گا اور وہاں ایسے گھوموں پھروں گا۔ تو یہاں آ کے مجھے پتہ چلا، شاہ سائیں نے مجھے بتایا کہ ادھر انہاں نے آکھیا کہ سرائیکی اچ الاؤ، انہاں نے خود ڈیمانڈ کیتی ہے۔ اساں پہلے اردو اچ، جی ہاں، سو سرائیکی۔ میں چونکہ سامعین دی سہولت واسطے، آپ اگر سرائیکی سمجھتے ہیں سب لوگ جتنے بیٹھے ہوئے ہیں، تو اس میں بولنے میں مجھے آسانی ہوگی۔ اچھا سائیں، تاں سائیں اساں شاہ سائیں آکھیا کہ تاں سال دے سال شاہ سائیں ہوݨی ہک ٻہوں وݙی، احمد شاہ سائیں ہوݨی تاں ہک کانفرنس، اردو دی بین الاقوامی کانفرنس تھیندی ہے، تاں اوندے وچ تساں وی شریک تھیو۔ تاں میں شاہد سائیں ہوݨی، نذیر لغاری سائیں ہوݨی، تمام دوستاں دا شکر گزار ہاں کہ انہاں نے ساکوں اتھاں ویلکم کیتا۔ تاں میں کہ اے وی ہک اچھا فورم ہے، اتھاں میری وی پارٹیسپیشن تھوڑی جئی تھی ویسی۔ میں کچھ ڳالھیں بنیادی کرݨ چاہنداں کہ 30، 32 سال پہلے بی بی شہید دے زمانے پہلی انٹرنیشنل رائٹرز کانفرنس تھئی، تاں اوندے وچ میں ایویں junior participant, as a young participant میں وی موجود ہم۔ تاں ٻہوں ساریاں قرارداداں پاس تھیاں۔ ݙو قرارداداں جیڑھے میکوں یاد ہن کہ جیندے وچ تمام بلوچاں نے وی، سندھیاں نے وی، پنجابیاں نے وی، پختون نے وی، تمام نے اوکوں پاس کیتا، اردو سپیکنگ we, تمام لوگاں نے اوکوں پاس کیتا۔ او ݙو قرارداداں کیا ہن کہ پہلی قرارداد اے ہئی کہ پاکستان وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندن، او قومی حیثیت رکھدن، او ساݙے نیشنل لینگویجز ہن۔ بھاویں 50,000 بندہ الیندے، بھاویں 3 کروڑ الیندے، بھاویں 5 کروڑ الیندے، تاں جتنیاں پاکستانی زباناں ٻولیاں ویندن، او ساݙیاں قومی زباناں۔ ݙوجھی قرارداد اے پاس تھئی کہ اساں بنگلہ دیش کنے، بنگالیاں کنے، بنگالی ادیباں دا ہک وفد آیا ہویا ہا، تاں اساں انہاں کنے اپݨی تمام تر زیادتی دی معافی منگدے۔ تاں سو اے چلدا رہیا، لیکن زباناں کوں ہندوستان وچ ٻہوں ساریاں 20 توں اتے زباناں قومی زباناں ہن، تاں اتھاں وی ٻہوں ساریاں زباناں ہن جیڑھے قومی زبان دی حیثیت رکھدن۔ انہاں چوں سب توں وݙی زبان تاں سرائیکی ہے۔ سرائیکی ساݙا او لنگوا فرانکا ہے کہ اساں نیپال تک ہی چلے ونڄو تاں رابطے دی زبان ہک زمانے سرائیکی ہئی۔ افغانستان تک تساں قندھار تک چلے ونڄو تاں رابطے دی زبان سرائیکی ہئی۔ دلی تک، ہݨ وی دلی دے وچ تساں ونڄو، چوتھا پنجواں بندہ تہاکوں سرائیکی سپیکنگ مل ویسی۔ تاں اے ہک رابطے دی زبان ہئی۔ صحیح۔ فارسی، سنسکرت، ظاہر ہے، باقی زباناں سرکاری زباناں ہن۔ تاں ساݙی زبان دی جاہ تے اردو نے کیتی، اردو وی ہک رابطے دی زبان بݨی۔ بٹ اردو نال ٹریجڈی تھئی، جیویں ساݙے نال ٹریجڈی تھئی کہ اردو کوں وی سٹیٹ نے مارے۔ اساں اردو دے دشمن کونی، اساں اردو کوں کوئی نقصان نہیں پہنچایا۔ اردو کوں وی جیڑھا نقصان پہنچایا، او سٹیٹ نے پہنچایا، پاور سیکنگ جاہیں نے پہنچایا۔ انہیں اردو کوں وی اتھائیں دھکیل ݙتا ہے، جیندے وچ تمام اساں لوگ ہک ایج لانگ ہائبرنیشن وچوں گزردے پئے ہیں۔ جیویں وویکانند صاحب آہدن کہ سب کانٹیننٹ ہک ایج لانگ ہائبرنیشن وچوں لنگھدا پئے ہے۔ تاں اڄ میں اتھاں آیا، سندھی دوستاں نال مل کرائیں، سردار علی شاہ صاحب ہوراں نال مل کرائیں، میکوں ہک ویژن دا پتہ لڳے کہ میݙے اپݨے علاقے وچ میکوں اے پتہ ہی کونی کہ ساݙا کلچر منسٹر کون ہے۔ تاں اتھاں میکوں آ کے ویژن دا پتہ لڳے کہ اچھا، کلچر منسٹر ایسے ہوندن کہ ہک ویژن ہوندا ہے، کیونکہ پوری دنیا کلچر بیس، کانشیس بیس، پولیٹیکلی ایندے اتے یقین رکھدی ہے۔ تاں سندھ آ کے میکوں ٻہوں خوشی تھئی ہے کہ سندھ ایں حوالے نال ٻہوں زیادہ اویئر ہے۔ صحیح۔ تاں دوست ہن میوزک دے اتے، شاعری دے اتے، کہاݨی دے اتے، ہر چیز دے اتے او اتنا ڈھیر سارا او کم اتھاں موجود ہے۔ صحیح۔ تاں اساݙے ہاں اے ایں واسطے نہیں کہ ساکن او ادارے کونی، او سرمایہ کونی، اوندی فنڈنگ کونی۔ ول اوندے واسطے ضروری ہے، اے وی ون مین آرمی ہوندی ہے کہ بھئی تساں ہک بندہ ہی اگر طے کر گھنے کہ میں اے کم کرݨا ہے، تاں او کر سڳدن۔ صحیح ہے۔ اساں اپݨی کتاباں خود چھاپن، گھر گھر ونڄ کے ونڈن۔ جی۔ تاں 40 سال دے بعد اڄ ساکوں ساݙی قوم تھوڑا بہت سنڄاݨݨ لڳ ڳئی ہے کہ یار اے لوگ بھی۔ جی۔ تاں ساکوں کوئی سرکاری سرپرستی آکھݨی چاہیدی ہے یا او اویلیبل کونی۔ جی ہاں، بالکل۔ ساکوں ہک تاں اوں ایج لانگ ہائبرنیشن وچوں اردو کوں نکلݨ دی وی ضرورت ہے۔ اردو کوں اساں کوئی نقصان نہیں پہنچایا۔ اردو پاݨی تاں کینجھر دا پیندی ہے، تاں کینجھر کوں اپݨے شاعری دا، اپݨے موضوع دا حصہ وی تاں بݨاوے۔ اردو مطلب کینا سئیں اشو لال، وقت ٻہوں گھٹ ہے، کیونکہ 45 منٹ ݙتے ڳئن، لیکن تساں ٻہوں سوہݨی گفتگو کیتے وے، صحیح ہے۔ اور سرائیکی دی ڳالھ تھیندی پئی کہ سرائیکی زبان نہ صرف اے ہے کہ پاکستان بلکہ ٻاہر، بلکہ ایں وقت تاں جیڑھا گلوبلائزیشن اور ڈیجیٹلائزیشن دا دور آ ڳئے، اوندے تاں سارے ہک ٻئے نال پورے دے پورے لوک جڑے کھڑن۔